ভাইরা, আমাদের সম্মানিত মুআল্লিম মুফতি ফয়জুল্লাহ সাহেব দামাত বরকাতুহু আমাদেরকে ইতিপূর্বে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম মদিনায় হিজরত করে আসার যে ইতিহাস বর্ণনা করে শুনাইলেন। যখন নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি সাল্লাম মদিনাতে এসেছেন, তখন মদিনার সর্বশ্রেণীর মানুষ তাকে সাদরে গ্রহণ করেছে। মদিনার বাচ্চারা সুন্দরভাবে এই শের আবৃত্তি করার মাধ্যমে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি সাল্লামকে অভ্যর্থনা জানাইছে। আমরা সেই শেরগুলো এখন বলবো ইনশাআল্লাহ, আপনারাও সাথে সাথে বলবেন। وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا خير داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أشرق النور علينا وتجلى بالجمال يظهر الكون ضياء وظلام الليل زال طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع بحبيب الله طال مصطفى بدر الكمال أنشد الكون سرورا مرحبا أزكى الرجال بحبيب الله طال مصطفى بدر الكمال أنشد الكون سرورا مرحبا أزكى الرجال جئت شرفت البرايا هدية الظلام مرحبا من كل قلب لك تتلى بالجلال طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع يا أجل الخلق قادرا يا إمام المرسلين يا ختام الأنبياء يا رجاء المستضعفين صل يا رب على
ينزل الستر علينا ما سعى لله سعى طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله